ہاں، توں کیوں ڈٹھا پیا ہوئیں؟ تیکوں کئیں ڈھوائے؟ تیݙا استاد کنتے ڳئے؟ لڳا پھردے سارا ݙیہاڑ، 1000 روپیہ ݙے، میکوں دیوار تے ݙیو چا، دیوار تاں اونویں کھڑی ہے، صحیح کم تاں پورا کیتا نسی۔ استاد میکوں سلھ ماری ہے، استاد درک ڳئے، میں تلے ڈگا رہ ڳیا صحیح۔ اے ݙاڈھی ڳالھ ہے، تیکوں سلھ ماری سی لڳا ڳئے۔ اچھا، میں تیݙے استاد کوں ݙیہداں، توں کم ولا شروع کر، سلھیں شلھیں چا، توں اپݨا کم کر۔ کیا کریندا ٻیٹھیں؟ اتھاں ہی آویں ٻیٹھا۔ اچھا ونڄ، او سامݨے ݙیہدا پئیں مکان بݨدے پئن۔ ہاں، ہاں۔ اتھاں ونڄ، اتھاں پتہ کر آ، ݙیکھ ٹھیکیدار آیا ٻیٹھے۔ کریں۔ ونڄ پتہ کر آ۔ ٹھیکیدار تساں ہو جناب؟ جی، جی سائیں، اچھا۔ اساں ٹھیکیدار ساں۔ ٹھیکیدار میں ہاں، تیکوں ݙس کیا مسئلہ ہے، کیا کم ہے اوئے؟